دا اولین او آخرین رسول اللہ نبی بلن رضی صلی اللہ بلن رضی ختم الانبیاء نبی بلن رضی ختم الانبیاء وی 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 دا اولین او آخرین رسول اللہ نبی بلن رضی صلی اللہ بلن رضی ختم الانبیاء بلن رضی ختم الانبیاء نبی دا نبوت دروازے پتا اللہ بند کڑے بلیو نبی نرسی خدای پہ ہر چا بند کڑے بلیو نبی نرسی خدای په هر چا باندې کړې ډېر نازنی نو ګلوارین دې مصطفی نبی بل رضی صلی الله بل رضی ختم الانبیاء نبی بل رضی ختم الانبیاء نبی تا اولین او اخرین رسول الله نبی بل رضی صلی الله بل رضی ختم الانبیاء نبی بلن رضی ختم الانبیاء نبی ختم نبوات بندے زمون ایمان دک لگا بدے خبر اولاد ہر مسلمان دک لگا بدے خبر اولاد ہر مسلمان دک لگا دا آکی دا مدار زینب دنیا نبی بلن رضی صلی اللہ بلن رضی ختم الانبیاء نبی بلن رضی ختم الانبیاء نبی دا اولین و آخرین رسول اللہ نبی بلن رضی صلی اللہ بلن رضی ختم الانبیاء نبی بلن رضی ختم الانبیاء نبی سوچ کڑی دانا بوتا ورنو دوا و دا حقو سزاد سر تنا جدا دا گستاخ دے دا گستاخ قاتل واجب دے وکڑی چستا پا دین اسلام پر خاندان جوان دی پاتے جوان دی پاتے در ندا سے خالق نشی و حفاظت بد کوی بیا لو یالله پاک اللہ پسی کن کے خاتم ویشی ایمان گور پریز مونگا امین اللہ پاک اللہ پسی کن کے خاتم ویشی وان و ایمان گور پریز مونگا امین اللہ چاچ دوا کڑے دا آقا فیران دی سچا دا پاک اللہ او رسول تول دشمنان دی سچا یا دا پاک اللہ او رسول تول دشمنان دی سچا امین اللہ ایمان لرم پاک پزیبا نبی بلن رضی صلی اللہ بلن رضی ختم الانبیاء نبی بلن رضی ختم الانبیاء نبی دا اولین و آخرین رسول اللہ نبی
بل نرزي صلى الله بل نرزي ختم الأنبياء اوه بل نرزي ختم الأنبياء نبي بل نرزي ختم الأنبياء نبي